سلام تعني حبلي زي خبركم من فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كنت المود نساعة الزحرنا يوم حصرتن اوان زوالنا مزيناتات حزنا لكم مسئلالنا نسانا مكتالكم نعدم فلما كانت قدرنا تاتونا باخم كنبن سرعة بلسقنا نقوه مدقع تدرون فاتسيم من بارون مقلاصنا ذكر انتقوون هداقم كاب كتما مقالة أستات 10 كيلومتر رحق عبز ركب كبابي مدقع تدرون كمزي تفلس أمان مفلات تخايلو له عبزو قداي زبس حنا حابريتا كنكافلو كمينا بخالي قزلما بيرو قدايات دكانسيو تقراي زرقوحا مقلسنا أب تقراي زقات مزلو درك حاويسو ناوش تعدنا يوزان بيزنسيناتاتنا أب مدراونا بصفحو كترخبيوكم حابيركم ناصنحو لايك كومنت شير سبسكرايب مقبار كيد زنقعو بريزيدنت تركي ناشحات عطقات كردوان محرت زهب حدش حق فريمم ازي اكل نايتي اردوغان مسلسل في سرحتنياتات كردستانس زقبر زولو صعارتات السلام زخون حقن متكبار قدم خونت زلويم اتي ببريزيدنت زتفرم حقم لو مسولس 18 حساك لتشن 26 باقوزاصرا معرابوان اب وقعو غازيطا تحجر زتزرغحو قينو بايتو هاغراو دحنا تركي اتغجله مولو كم زتبتنن عتقي كم زفتحن مس زرقاقت طرح زي تكبر حق مقانو تقيسلهم بارلما اتهاجر اب زحلف سمون نات امامه بعبلالنته كم زصدقون تغليصلهم بتحقي نغلا زي تفردو ابلات بيكيكي زوحاب فرد معسرتي زلعل كوينو نخالوت دما كم كبدت اتجابن مرمران فردن كاب حمشتم اسك 10 عامته نخقنس عدل زي مقانو تغليصلهم بس دما اتم ولق سبات كابزوم اوانات داغم غبن انت زي فصيمم سبب سلطانات ابل عليهم زقربوا كسي دو كم زبلوم تغليصلهم بريزيدنت اردوغان نمسرح مفتاح اصوار ناي تغجله زكتاتل كوميتي نمقام لومي بوقع زفرمو حق خوينو اب زمص سمون قداماي اخيبا كايده تثبيت كم زغبر تغليصلهم ابز حلف عامه بترك خونه بمعرابيان مشارختا كم جبر شبراو ودبه تمدبو زنبره بيكيكي اب بيت ماسرتي مرح تغجله عبد الله اجله نزحابو صاوع السعبو كم زفرس صبصبات يحبرهم انتخون حزون اوكلان كالوتن وسنت مرحتي بيكيكي ابت زت اوجه يقرتا وصاي مخانم تحبيرولم العطقات بيكيكي قدم حزي اب سميناوي عراق اب زكايدو حزباو سنه سرعت اصوارم كمبرو قال كاتو كلو قاليم دما كاب وسنت بوتات تركي ناب عراق ندحريت كملسو كيلوميم منغسي تركي مس بيكيكي زاتو ግጭት ሲዕቡም ካብ 1980 ጀሚሮ ህይወት 19 حسابات كم زطفأ ينገሩ اب وردا صعدا انبا اغوانيفو زلو حدغا درقين مكلخال بدرجا وردا حيل امام كم زتطايشه تغليصو حلافي بيت صحفت الزفر قطبا وردا صعدا انبا ايت حيل حاغوسن دمصو يانا تግራይ كم زتقسم كم وردا اب 12 طابياتات زركبا 54 قوشتات لوم زبن كرامات اخل زنب زي مركبن ندرقي تقالعن لواكبل يقلص كما سعبينو غراو تحرستوت مستزرع زناب كركب بزي مخالو زبقال زرعات يلن زبلا ايتا حيلين انسساون قلب كون زستماي سلا زي رخبم اب كبير فتنا ودعان كم زركبا غليصلهم سلا زخونه يلم ايتا حيلين اتي اغوانو فزلو درقي زخف غداته اب 7 انسان انكي ابصحم نمكل خاله مواصو عنفتن مخاب اب زعلتن وانا محدار اتورده ايتا اصبخا غرماين قالوت مدارك اكلات زحاوسم اب طابياتات الرعيلنا حاويلن هدا حساسن مخكرن تساليتو كم زل يتقسم دحرت از تسالت هدا حساسن مخكرن كم وردا حيل امام زتطايشو خوينو ات حيل امام قلطفونا بتكبار سرح بمسغار هيوت نبرتن طريتو من نمدحنه تكبارو سرح نكجمر منقسقاس مجمارو تغليصلهم بحالنا عقبنا نفتحن قالسم زتخبركن دق اشندا دق ماريا عينواري هنگدين صبورين كمون أوش تعدن وصعان تركبو كلهم محبرسب تقرأي نحد هزبين ملالي منتو بحالو خوينم كم تقارو أكددنا قنون توفيت قدمتاتنا زيماتاتنا بقندو قعا بمحبرو متأثر نحدنتن وزتا زقلت كاب ولدو ناب ولدو انات سقاقرو زمسو بركز ولو وكبات بحالتات اللونا بعلاشن دادما تمثالي تناصنت معرنتن مفلي منت دقانستي تقرأي خوينا
ጉራዙ በባህላዊ ክዳንን ካልኦት መጋየፅታት ወቂበን ደሚቀን በበዓመቱን እናኽበርኦ መጽንየን እዚ ማለት ግና ደቂ ኣንስትዮ ትግራይ ንቃልሰን ዝምጥን ማዓርነት ስለዚ ተረጋገፀን ጸገማት መሊኡ ስለዝተፈትሐ ወይ ከዓ ዝግበአን ፍትሒ ስለዝረኸባ ኣይኮነን ግን ድማ ቅንያት ኣሸንዳ ንፍትሒ ዝተቃለሳን ዘቃለሱን ሕድሮም ኩሎም ሰማዕታትና ሰኒቕና ካብ ጉዳይ ፍትሒ ጀሚሩ ዝሓለፉ ኣዕገብቲ ፍጻመታት እናገምገምና ንቐጻሊ ክእረሙ ዝግቦም ኣሪምና ቃልስና ንሕድሰሉ ብሓፈሻ ድማ ድምፁ ኩሉ ፍትሒ ዝጠልብ ወገና እናስምዕናሉ ብኻሊ ገጽ ድማ ካብ ኣከዳድና ቁኖናን መጋየፅታትና ወዘተ ጀሚሩ ባህልና ብዘይገለ ምብራዝ ተዓቂቡ ኣብ ዩኔስኮ ኣብ ዘይድህሰስ ሓድግታት ንምምዝጋብ ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ከም ደቂ ኣንስትዮ ብፍላይ ድማ ከም ደቂ ኣሸንዳ እጃምና ክነብርክት ግድን ስለ ዝኾነ እዩ ኣብዚ ሕዚ እዋን ግና ዘይተለመዱን ምስ መንነትና ፍጹም ዝጻቡ ነቲ ባህሊ ተዓቂቡ ንኽምዝጋብ ዝግበር ዘሎ ቀጻሊ ጻዕሪ ዝኸልፉ ፖለቲካዊ ትርጉም ዝሓዘሉ ብዝመስል ኩነታት ብማሕበራዊ ሚድያ ኣጀንዳ ኮይኑ ይረአሎም ኣብዚ ክንርድኦ ዝግበአና ዘይንቡር ኣከዳድና ብምክዳን ብኣንጻር እውን ካብ መጠን ዝሓለፈ ዘየድሊ ወጻኢ ባህልታትን ክብርታትን ዝጻባም ንንቡርን ዘለናሉን ኩነታት ዘይምጥን ተግባር ኮነ ካልኦት ኣጀንዳታት ጸለእቲ ዝተሰከሙ ኩሎም መነወሪ ተግባራት ክንኩንኖምን ኣንጻር ብሄራዊ ረብሓና ምዃኖም ኣሚንና ሎሙን ከም ትማሊ ኣብ ብሄራዊ ኣጀንዳ ዓሲልና ክንቃለስ ይግባም ስሩዕ መንግስትና ተመሊሱ ኣብ ስሩዕ ትካላውነት ኣቲና ኣለና ስለዝኾነ ድማ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ንዝበጽሕ ዘሎ ምጉዳል ፍትሒ ብምውዳብ ኣቢልና ጀሚርናዮ ዘለና ቃልሲ ኣጠናኺርና ክንቅጽል ምዃንና ክነረጋግጽ ይግባም ኣብ መወዳእታ ነተን ምእንተ ኩለ መድያዊ ሓርነት መስዋዕት ዝኸፈላ ሓርበኛታት ተጋደልቲ ትግራይ ዘለዓለማዊ ክብርን ሞገስን ይብጽሐየን ነተን ኣካለን በጃ ህዝቢ ዝኸፈላ ጉዳት ኩናት ጀጋኑ ድማ ሞገስን ክብርን ይግባን ብተወሳኺ ፈቆዶ ስደትን ማዓስከርን ተመዛቢለን ከቢድ ዋጋ ዝሕልፋ ዘለዋ ኣዴታት ኣሕዋትን ህፃውንትን ብንኽእሉ ኣለናልክን ክንብል ጻውዒትና እናቕረብና ኣብ ቀንዲ ፍልፍል ጸገማትና ጸላኢናን ክንረባረብ ጻውዒተ የቕረብ ክብል ቢሮ ጉዳያት ደቂ ኣንስትዮ ትግራይ በዓል ኣሸንዳ ንዘላቒ ሰላምን ሉዓላውነትን ምሕዝነትን ህዝብታትን ዘለዓለማዊ ክብርን ሞገስን ንስዋዕትና ክብል ኣብ ዝተዛዘመ መግለጺ ተጠቒሱ እዩ ውልቀ መላኺ ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ዳግም ኣብ ትግራይ መጥቃዕቲ ምፍጻሙ ተገሊጹ ውልቀ መላኺ ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ሎም ዓንተ ኣጋወጋሕታ ከባቢ ሰዓት 4 ፈረቓን ኣከባቢ መጥቃዕቲ ድሮን ፈጺሙ ምንባሩ ኣብ ናይ ንጉሆ ምድላውና መጥቃስና ዝከር እንትኸውን ዳግም ብተመሳሳሊ ድሕር ሒደት ሰዓታት ከባቢ ሰዓት 10 ብኣቆጻጽራ ገዝ ኣብ ወረዳ እንደርታ ጣብያ ቀዳማይ ወያነ መጥቃዕቲ ድሮን ከም ዝፈጸመ ተገሊጹሎም ነቲ ከባቢ ሰዓት 4 ፈረቓን ረፋድ ዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ስዒቡ ዋና ማሕዳሪ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ኣይተ ከላለ ሓጋዚ መልእኽቲ ሕሊፉሎም ውልቀ መላኺ ስርዓት ብልጽግና ኦሮሞ መቐጸልታ ናይቲ ዝገብሮ ዝቐነየ ደብዳብ ኣብ ናይ ህዝቢ ትካለ ሎም እውን ኣብ ወረዳ 70 እንደርታ ጣብያ ቀዳማይ ወያነ ቁሸት ዳንዴር ኣብ ናይ መሰልጠኒ ሓረስቶት መጥቃዕቲ ድሮን ከም ዝፈጸመ ጠቒሱሎም ብዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ኣብ ሰብ ይኹን ኣብ ንብረት ዝበጽሕ ሓደጋ ከም ዘየለ ዘፍለጠ እቲ ዋና ማሕዳሪ ይኹን እምበር ኣብ ህዝብና ኾነ ኣብ ሰራዊትና በዞም ዝፍጸም መጥቃዕታት ድሮን ሓደጋ ከይበጽሕ ግቡእ ጥንቃቐ እናገበርና ነዚ ስርዓት ንሓንሳ እናሓዋሩን ንምቕባር ቃልስና ብዝተጠናኸረ መንገዲ ክንቅጽለሉ ይግባእ ክብል እውን ወሲኹ ሓቢሩሎም ድሕሪ መልእኽቲ ዋና ማሕዳሪ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ኣይተ ከላለ ሓጋዚ ተመሳሳሊ መጥቃዕቲ ድሮን ዝተፈጸመ እንትኸውን በቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሰብ ኮነ ንብረት ዝበጽሕ ሓደጋ ኣመልኪቱ እስካዕ ሕዚ ዝረኸብናዮ ጽፁይ ሓበሬታ የለን ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ክንሰግር ከለና ዋጋ ነዳዲ ንጉሆ ካብ ዝነበሮ ዝኾነ ለውጢ የብሉን ሓደ ድፍድፍ ብሬንት ነዳዲ ብ$95.88 እንዳተሸጠ ዝርከብ እንትኸውን ዘይተጻረየ ናይ ኣሜሪካ ነዳዲ ድማ ብ$85.71 እንዳተሸጠ ይርከብ ኣብ ዕዳጋ ወርቂ ንጉሆ ካብ ዝነበሮ ውስን ናይ ምቕናስ ኩነታት ኣብ ዘርእየሉ ዕዳጋ ብ1.11 ሚእታዊ ዋግኡ ብምቕናስ ብ$4367.57 ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹሉ ኣብ ዕዳጋ ክሪፕቶ ቢትኮይንን ኢተሪየምን ንጉሆ ኣብ ዝነበርዎ ዋጋ ከም ዝርከቡ ዝተገለጸ እንትኸውን በዚ መሰረት ድማ
ቢትኮይን ብ$64,815.77 ዝሽየጥ ዘሎ ኮይኑ ኢቴሪየም ናብ $918.81 ክድይበሉ ዝኻለ ዕዳጋ ውዒሉሎም። ኣብ ተመን ሸርፍ ወፃኢ ኢትዮጵያ $1 ብ$159.8 ብር ተዓዲጉ ብ$162.9 ብር ይሽየጥ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉሎም።